آج کے سبق میں ہم سورۃ الشمس پڑھیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله، لام کو موٹا پڑھنا ہے، رسول اللہ لفظ اللہ سے پہلے پیش ہے، ہم پڑھ چکے ہیں اقرا قاعدے میں، تو اللہ کے لام کو موٹا پڑھنا ہے۔ ناقۃ اللہ وسقیاها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها